شکر الحمدلله حال فعلا امنیت ما خوب است. قبلا که بودیم دیگه از دست 4 تا موتر دوزار روز نداشتیم یا شب یا روز. بالاخره از نگاه امنیت از امارت اسلامی راضی هستیم از امنیتش از تمام همکاریات. د افا میډیا یوټیوب چینل او فیسبوک باندې درنو لیدونکو ستړي مشئ په سلامونو او نیکو هیلو مو هرکلی کوم په دې هیله چې جوړ روغ به وي او د صحت او عافیت جامې مو پر تن اوسیږي. درنو لیدونکو لکه څنګه چې تاسو ته معلومه ده په افا کې موږ تاسو ته په وخت خبرونه خپرو او د دې ترڅنګ ځینې نورې خپرونې دي چې هغه سیاسي ادبي او فرهنګي اړخونه لري. نو په نننۍ خپرونه کې به موږ تاسو وګورو چې د مزار امنیتي وضعیت څنګه دی. لکه څنګه چې موږ تاسو ته معلومه ده د اسلامي امارت په راتګ سره وضعیت امنیتي وضعیت بیخي ټینګ شوی دی. نو نور به د خلکو د خولې نه واورو چې څومره راضي دي امنیت شته دی او که نه شته دی. افا مه هېروئ ځکه څنګه چې تاسو په تصویر کې ګورئ د موږ سره یو کاکا ولاړ دی چې ټکسي چلوي. نو له دې به وپوښتو چې د مزار امنیتي وضعیت څنګه دی په نن سبا کې. نو نور به د دې نه پوښتنه وکړو. کاکا ستړی مه شئ ماندن باشی بخیر. خوب هستی؟ خیر باشید تشکر سلام. چطور است از کاروبارتان؟ ما دیدم تکسیوانی میکنین وضعیت کاروبار چطور است؟ خوب است نسبتا حال کمتون شور خورده کاروبار خوب شده. خب بسیار خوب. در کدام لین کار میکنین شما؟ عادی کابل است. دلین عادی کابل. دلین عادی کابل. بسیار خوب. شما وقتی رفت آمد میکنین چه رقم است وضعیت امنیتی؟ آیا امنیت برقرار است یا نه؟ خوب است امنیت هم خوب است کدام مشکل نیست. خب طرف شو چطور؟ طرف شو رفته میتونی؟ طرف شو هم خوبه چک پوینت های امنیتی هست هیچ کدام مشکل نیست ان شاء نسبت به قبل چطور است؟ حالی بهتر شده یا بدتر شده؟ نه خوبتر است ان شاء الله سابق شده. بسیار تشکر. زنده باشی که درنو لیدونکو لکه څنګه چې تاسو په تصویر کې وکتل خبرې مو واورېدلې نو همداراز را سره یو بل کس ولاړ دی دلته له ده به وپوښتو چې څنګه دی وضعیت. خوب هستی؟ سلام علیکم بیادر. خوب هستین؟ صحتمند؟ جان جور است بخیر هستی؟ نام مبارکت؟ اسم هارون است از ولایت بلخ روستای نریشویی. هارون جان چی کار میکنی؟ ما رانندگی. خب رانندگی. چطور است وضعیت امنیتی امروز ما نسبت به قبل چطور است؟ شکر خدا امنیت خوب است. دیگه فقط راضی خو هستین؟ بله از امنیت راضی هستیم. چند فیصد راضی هستی از امنیت؟ 100% راضی هستیم. خب در رابطه با اینکه شما تاکسی کار میکنین نه چقدر وقت میشه تاکسیوان هستین؟ ما تخمینا 1 ماه شده که به تاکسیرانی. خب 1 ماه تازه آمده چیز مشکل خو خاصی نه آمده؟ نه ان شاء الله هیچ مشکلی نیست. خب بسیار تشکر. زنده باشی. تشکر. کله څنګه چې تاسو د امنیت په لحاظ باندې وکتل خلک پوره رضایت لري نو په دې واسطه باندې دلته مونږ یو کس ولید. خوب هستی بخیر؟ سلام علیکم. خوب هستی بیادر بخیر هستین صحتمند؟ نام مبارکتان؟ اسم عبدالله. عبدالله جان از کجا آمدی؟ از ولایت کابل. از ولایت کابل. حالا اوجا میشینین؟ بله سکونت فی. خب به خاطر سیاحت آمدی گردشگری؟ به خاطر سیاحت آمدیم گردش کردیم منظره. خب چطور بود فضای و وضعیت؟ والا بسیار خوب. بسیار خوب است. کابل که بهتر است. در آخو چیز مشکل نبود؟ بسیار راحت آمدیم. خب بسیار راحت آمدید. در چه وقت رسیدین؟ جای دیگه هم رفتین یا فقط مزار آمدین؟ نه خیر رفتیم میراتان همین مزار گشتیم. خب حیرتان هم رفتین کانال خوشتیپر هم دیدین. چطور بود کانال خوشتیپر؟ بسیار خوب. بسیار مقبول. کاروبار پیشرفت کرده بود؟ والا خوب بود. خوشتان آمد؟ بار دیگه نامده بودیم بار اول بود دیگه که آمد. خب بار اول بود. یک خاطره خاصی هم حتما در ذهن خودتان جمع کردی؟ خب خاطره از دیگه حالا فعلا دیگه یادمون. خب وضعیت امنیتی چطور است نسبت به قبلا چطور بود و حال چطور است؟ راضی هستین یا خیر؟ والا دیگه قبلا میفهمیدی خودت دیگه نظر چیز داری معلومات داری که دزدی بود هر چیز فعلا حالا خوب است شب تا صبح بگرد کسی چیز نمیگه. خب ما از زبان شما میشنویم اگر نه ما خو میفهمیم چه رقم بود. شما در رابطه به این بگوین که فعلا کسی خو آزار اذیت نداده باشه؟ نه خیر بسیار شار خوب مردم مهمان نواز بسیار راحت. بسیار تشکر. تشکر که با ما بودین. زنده باشین. شما مهمان ما میشین. زنده باشین. تشکر. درنو لیدونکو لکه څنګه چې تاسو په تصویر کې ګورئ په ښار کې بیروبار او کش و پش ښه برابر دی. نو ماښام دی په ماښام کې خلک راوتلي دي خپله کارونو ته رسیږي. د موږ سره په څنګ کې 2 ملګري ولاړ دي. وبګورو چې د دوی نه پوښتنه وکړو چې دوی څومره راضي دي د شپې د طرف نه. بیادر سلام علیکم. خوب هستی بخیر؟ خوب هستیم بیادر جانتون بخیر. اسم سهراب است از شهر مزار شریف. سهراب جان در شهر مزار شریف ما دیدم که تاکسی کار میکنین. چقدر وقت میشه تاکسیوان هستین؟ ما تقریبا 5 سال پیش تاکسیرانی. خب ماشاءالله 5 سال میشه که ایشان کار میکنن و تجربه بسیار زیادی دارن. خب در 5 سال شما تجربیات زیادی خواهد داشتین.
ایره برای ما بگوین که نسبت به قبل حال چطور است؟ وضعیت امنیت خوب شده یا بد شده یا چه رقم شده؟ شکر الحمدلله حال فعلا امنیت ما خوب است. قبلا که بودیم دیگه از دست 4 تا موتر دوزار روز نداشتیم یا شب یا روز. بالاخره از نگاه امنیت از امارت اسلامی راضی هستیم، از امنیتش، از تمام همکاری‌هایشان. بسیار خوب، خدا امیتو راضی باشه از شما و قسمی که شما راضی هستین. من دیدم دم وقت شام شما برآمدین پشت کار خودتان. تا چه وقت شما کار میکنین؟ ما خب فعلا عملا دارم پشت عمله خود آمدیم دیگه. زیادتر مشتری دارم زنگ میزنه 1 بجه شب 2 بجه شب دیگه. امنیت خوب است فضل خدا. خب بسیار خوب، یعنی تا 1 بجه و 2 بجه و تا صبح هم اگه کسی زنگ بزنه باز ما اگه زنگ بزنم میای؟ چرا نه، شماره ما بگی هر وقت شب زنگ زدیم ما در خدمت. بسیار تشکر، زنده باشی. شما خوب هستید برادر؟ شما خوب هستین؟ بخیر هستین؟ عافیت دارین؟ نام مبارکتان؟ محمد عارف هستم، یک از باشندگان شهر مزار شریف. خب یک تا از باشندگان مزار شریف. چطور است امنیت؟ راضی هستین شما؟ ان شاء الله الحمدلله باید شکرگزار هستیم. امنیت میگفتیم اینم امنیت. خب قسمی که هر طرف رفته 1 شب 2 شب 3 شب هیچ معنی نمیشه. قسمی که عید گذشت جای رفته بودین، در جای سیاحت کرده بودین یا نه در مزار بودین؟ همه جا هم بودیم، بیرون ولایت هم برا بودیم. خب بیرون رفته بودین، چه خاص مشکل خاص خونه بود ان شاء الله؟ نه ان شاء الله همین تا جایی که رفتیم مهمان نوازی کردن ولایت بیرون کلگی مهمان نوازی تو سانچورا که رفتیم بسیار کلگی مهمان نوازی میکردیم. در امارات بسیار راضی هستیم. نظرتان و پیغامتان برای مردم در رابطه با امنیت و در رابطه با آمدن در مزار که اینجا سیاحت کنن چطور است؟ بیاین نیاین؟ مزار چطور است؟ چی توصیه میکنین برشان؟ بهترین جای است. شما هر سال میبینیم که متوجه از کل ولایت‌های مزار بهترین جای است و که دیگه بسیار بزرگوار است این مزار شریف. بسیار تشکر، زنده باشین. بخیر باشین. یک تشکری خدا شما می‌فهمیم که شما هم چه برنامه را میکنین. ما در خدمتتان هستیم، زنده باشین. د وفا میډیا یوټیوب چینل درنو او قدرمنو لیدونکو د منګ نننۍ خپرونه په همدې ځای پای ته رسیږي. تاسو را سره اوسئ چې دې ته ورته نورې خپرونې هم موږ تاسو ته وړاندې کړو. وفا میډیا یوټیوب چینل در سره سبسکرایب کړئ او خوښ یې کړئ او لایک یې کړئ. تر بلې خپرونې چې زه ثابت خان انځور د تاسو په درانه چوپړ کې حاضرېږم. تاسو په لوی او بخښونکي خدای سپارم. خدای په امان.